السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ تمام ویور ٹھیک ہو نا؟ اچھا ویور سݨاؤ، کیویں حال چال ہن؟ ویور تساں ݙیہدے پئے وے، تہاݙا بھرا تاں ݙیہاڑ ݙیہاڑ نکھردا ویندے۔ کیویں؟ مزہ آندا پیا نا؟ مینوں وی لڳدا ہے کہ مینوں ولاگ بݨا کے وی ٻہوں مزہ آندا ہے تے مینوں اپݨے دوستاں دے نال گپ شپ دا وی بڑا مزہ آ رہیا ہے۔ ویور تہاݙے اچھے اچھے کمنٹس اور میں پڑھ کے میرا دل خوش تھی ویندا ہے، جیڑھی وجہ توں میری شکل تے نکھار آوݨ لڳ ڳئے۔ چل جھوٹا۔ کیوں نکھار آندا پیا نا ویور؟ اچھا ویور سݨاؤ، خیر خیریت ہے؟ اچھا ویور، جیڑھے میرے چینل تے آ ڳئے وے، سب توں پہلے تے میرا چینل سبسکرائب کر گھنو تے بیل آئیکن دا بٹن لازمی تساں دباوݨے۔ تے ویور، اڄ ہک مزے دی ویڈیو بݨݨ والی ہے۔ ویور سوچیندے پئے ہوسو کہ تہاݙے بھائی نویں گݙی شݙی تاں نہیں گھن گھدی، لیکن میں کوئی نویں گݙی شݙی نہیں گھدی۔ بہت تیز ہو رہا ہے، بہت تیز ہو رہا سالا۔ میں تاں ایویں ہی خوش ہاں، میرا تاں دل بڑا خوش ہے، کیوں کہ جیڑھا تساں مینوں پیار ݙیندے وے، اپݨیاں محبتاں ݙیندے وے، یقین منو میرا دل اوویں خوش تھی ویندا ہے۔ تے ویورز، اتنا تساں مینوں سپورٹ کریندے پئے وے کہ میرا دل آہدا ہے کہ میں ہر روز نویں ویڈیو اپلوڈ کراں، ہر روز، اور میں کوشش کریندا کہ ہر روز ہی نویں ویڈیو اپلوڈ کریندا، اور صرف اے تہاݙے پیار دی وجہ توں کریندا، باقی کوئی میکوں شوق موق کوئی نہیں۔ چل جھوٹا۔ میں ولاگ بݨاوݨ دا، لیکن وت وی تہاݙا پیار محبت میں ݙیہداں بھئی تساں مینوں اتنا سپورٹ کریندے پئے وے، وت ہی میں آہداں میں بݨیساں، بݨیساں، بݨیساں۔ اور انشاءاللہ میں ہر روز ویڈیو اپلوڈ کریساں، اگر تساں مینوں ایویں سپورٹ کیتا تاں۔ خوش اوویں اوویں تہاݙے بھائی دے پیٹ اچ بڑا درد ہے، یقین منو ٻہوں درد ہے ویور، اتنا درد ہے نا میں تہاکوں کیا ݙساں۔ پیٹ اچ درد کیوں ہے؟ تے ویور تہانوں اے ݙساں بھئی میرے پیٹ اچ اس وجہ توں درد ہے کہ میں صبح توں ناشتہ وی کوئی نہیں کیتا۔ میں سوچیا چلو ناشتہ تاں نہیں کیتا، کوئی مسئلہ کوئی نہیں، بسکٹ کھا گھنے ہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، مزہ آندا پیا ہے۔ بسکٹ مزے دے ہن۔ سامݨے بسکٹ پئن، تساں کھاوݨے تاں آ ونڄو viewers, most welcome. Chocolate biscuit, chocolate, کیا بات ہے۔ ناشتے دی جاہ تے بسکٹ۔ گزارا چل ہی ویسی۔ کھاوݨ توں بعد الحمدللہ کہ میرے پیٹ جیڑھا ہے نا، اے ݙیہدے پئے وے، میرا پیٹ کجھ بہتر ہے پیا۔ روٹی اڄ نہ کھاندا، میرا دل کوئی نہیں روٹی کھاوݨ تے، کیوں کہ مینوں لڳدا ہے بھئی الٹا کم ہی تھی وینے اگر میں روٹی کھادی چا تاں۔ بسکٹاں تے گزارا چلدا پئے۔ ہک پیکٹ اڳے کھا چکاں، ہک ٻیا چا کھاساں۔ بہرحال روٹی نہیں میں کھاندا، روٹی شامی وی کھاساں۔ ویورز، تہاݙا بھرا ہک ہور کم وی کریندا پئے۔ میرا دل ہو ڳئے، میں ایگری ہو ڳیا اس ڳل تے کہ تہاݙا بھرا موٹر سائیکل گھندا پئے۔ جیڑھی میں کل ہونڈا سیوک تے چڑھا ودا ہامی، کافی لوکاں دے کمنٹس اتے تلے آئن، جیندے نال میرا دل ݙکھے، میری ہونڈا سیوک دا وی دل ݙکھے۔ تے میں آکھے میں ہونڈا سیوک نوں کھڑا ݙیساں، لیکن اونوں چلاوݨا نہیں، میں اپݨا نواں موٹر سائیکل گھننا۔ تے ویورز، میں ہک دوست نوں آکھا ہئی موٹر سائیکل دے بارے، تے اوندا آ ڳئے فون۔ تے میرا دل ہے کہ میں ہݨ لڳا ونڄاں موٹر سائیکل چیک کراں تے اپݨے سارے ویوراں نوں وی چیک کراواں کہ میں موٹر سائیکل گھناں نہ گھناں۔ او تاں سارے دوستاں دے صلاح نال، مشورے نال ہی گھنساں۔ کوئی بات نہیں، ہم تو چوتیے ہیں، دوبارہ ٹرائی کریں گے۔ اور کیا بہن چود، کوئی کام ہے ہم پہ؟ جو اگر تہاݙا دل ہوسی تاں میں موٹر سائیکل گھنساں، اگر تہاݙا دل نہ ہوسی تاں میں نہ گھنساں۔ اے بات تساں اپݨی کمنٹس وچ ݙسݨا ہے کہ میں موٹر سائیکل گھناں نہ گھناں، گھناں نہ گھناں۔ لیکن میرا دل ہے پیا موٹر سائیکل میں گھناں، کیونکہ میری جیڑھی ہونڈا سیوک ہے، او ٻڈھی ہو ڳئی ہے۔ تے میں آہداں بھئی میں نواں موٹر سائیکل گھناں۔ ویور، تساں روز آہدے ہاوے بھئی عامر صرف ڳلاں کریندے تے عامر کم نہیں کریندا۔ میرا اڄ کم کرݨ تے فل موڈ تھی ڳیا وے۔ اے تساں ݙیہدے پئے وے، اے میں کلتری چائی وینداں۔ موٹر سائیکل گھنݨ میں بعد وچ ویساں، کیونکہ پہلے گھر والیاں نوں خوش وغیرہ کر گھناں نا، بھئی میں کم والا ایݙا ٻچہ ہاں، بھئی میں کم کیا نہیں کرینداں۔ بہت تیز ہو رہا ہے، بہت تیز ہو رہا سالا۔ کم شم کرݨ دے بعد میں انشاءاللہ انہاں تے ایہا ڈیمانڈ ہی رکھݨی ہے کہ مینوں تساں موٹر سائیکل گھن ݙیو، اور مینوں گھن ݙیسن، مینوں امید ہے۔ تے اے میں کلتری چائی وینداں، کلتری چا کے تے اڄ کھڳلاں دی صفائی کریندے ہیں، اور الحمدللہ کہ اڄ کم فائنل کر کے ہی آساں، کیونکہ دھمی ہے تے میں موٹر سائیکل گھنݨ ویندے۔ اچھے واسطے دعا کرنی، اس نوں وی لمپی ہے، ݙیکھو نا، اے بیچارہ ٻہوں پریشان ہے۔ ہک تہاݙے بھرا دی طبیعت خراب ہے، ݙوجھا کم کرݨا پئے ویندے، ڄٹ بندے ہیں کیکرا ہے۔ بہرحال کم تاں لازمی ہے پیا، کیونکہ وت میں کل آکھساں نہیں بھئی میں کم کیتا ہے، مینوں موٹر سائیکل گھن ݙیو۔ تے بس ذرا نا رعب شعب پئے ویسی نا میݙا، اے چکر ہے۔ باقی ویورز، اڄ تساں میکوں کم کریندا ݙکھائے، تساں آہدے وے بھئی کم نہ کریندا ہوسی عامر۔ ہک بندے دا کمنٹ آیا پیا، اس آکھیا مینوں نہیں لڳدا توں کم کریندا ہیں، لیکن میں اڄ ثابت کر کے ݙکھیساں بھئی میں کم کریندا ہوں۔ ہک ڳالھ ݙسو، بکھے بندے توں کم تھیندے؟ مینوں تاں لڳدے نہیں تھیندا۔ بہرحال میں ٹرائی کریندا۔ دی کروں، ادھروں ݙیہدے پئے۔ لیکن مینوں لڳدے او سامݨے والے کروں، کیونکہ انہاں دے وچ زیادہ ہی ہوئے۔ پہلے اتھوں سٹارٹ کرینے ہیں اور مینوں امید ہے کہ مزہ آوے۔ ہوئے ہوئے۔ اے دوستو، تساں ݙیہدے پئے وے سامݨے، اے نال نال میں قلماں وی بݨویندا پیاں، کیونکہ نویں نرسری لاوݨی ہے نا، تاں میں آکھیا بھئی چلو، اے کم وی لازمی ہے، نال نال ہوندا ہوئے۔ میں چھانگی کریندا آساں تے اے بھائی نال بݨیندے آسن قلماں۔ اپݨے بھائی دے پسینے ݙیکھ گھنو، وت تساں آہدے وے عامر کم نہیں کریندا، عامر کم نہیں کریندا۔ اڄ ݙیکھ گھنو بھئی میرا حال کے تھیا ٻیٹھے۔ پاگل ہو ڳیا، یقین منو۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑی گرمی ہے، بڑی گرمی ہے۔ پہلے تاں محسوس ہی نہ تھیندی پئی، لیکن جیلے کم بندہ کریندا، واقعی گرمی محسوس تھیندی وے۔ توں بس ٻیٹھی رہویں، ہیلپ نہ کراویں میری، ہیلپ کرا ݙے۔ ویورز، ہݨ چیک کرو، ماشاءاللہ زبردست نہیں تھی ڳئے؟ حالے وی میں آپ وی کم کریندا وداں تے نال ہک دوست نوں وی گھن کے آیا، او we help کریندا ودا میری۔ ہݨ ݙیہدے پئے ماشاءاللہ، لیکن اڳلی سائیڈ تے رہ ڳئے، او صاف کریسوں۔ ماشاءاللہ اساں کافی کم وی کیتا ہے تے کافی قلماں وی تیار کر گھدیاں ہن، جیڑھیاں ہݨ نویاں لیسوں۔ بہرحال ویورز، ہݨ ٹائم تھیوݨ والا ہے 6:30 دا تے تہانوں پتہ ہے 7 وڄے تے میں اپݨی ویڈیو اپلوڈ کریندا ہوناں۔ تاں کم نوں اتھاں سٹاپ کریندے ہیں تے اپݨا ولاگ والا کم شروع کریندے ہیں، یعنی کہ ولاگ اپلوڈ کرنا ہے۔ ویورز، اگر میری اے ویڈیو تہانوں اچھیاں لڳدی ہیں تاں تساں کیوں نہیں وے سبسکرائب کریندے؟ صرف ویڈیو واچ ہی نہیں کرنی، ویڈیو نوں سبسکرائب ہی کرنا ہے میرے چینل نوں۔ تاں ویورز، بیل آئیکن دا بٹن لازمی دبایا کرو، کیونکہ تہاݙا بھائی تہاݙے واسطے وت وی مزید اچھیاں اچھیاں ویڈیو بݨاوے۔ تے ویورز، ہݨ گھنے تہاݙے کنوں اجازت، تے نیکسٹ ٹائم کل انشاءاللہ اساں وت ہی اتھاؤں ولاگ وی سٹارٹ کریسوں تے کم وی اپݨا سٹارٹ کریسوں۔ تے ویورز، اتنی گرمی، اتنی تھکاوٹ، اتنی، اس دی وجہ توں وت وی میں تہاݙے کن ویڈیو بݨیندا۔ میں آہدا بھئی میرے جیڑھے ویورز ہن، او میری ویڈیو توں لطف اندوز ہوون، مطلب انہاں نال گپ شپ وی ہو ونڄے، سارا کجھ ہو ونڄے۔ لیکن ڳالھ اے ہے بھئی تساں میرا چینل سبسکرائب لازمی کرنا ہے اور بیل آئیکن دا بٹن لازمی دباوݨا ہے۔ اپݨی دعاواں دے وچ یاد رکھݨا۔ فی امان اللہ۔